شراب گی ما شراب گی لی عزیزاو مات شدی زیگ او شراب لی عزیزاو زایم یارا شناختی کارڈ راوالا تولی مانه پیجانی تسوگی زره ګل زمين چار وارم کنه خ خ خو زمون ډیر خيار دی زوار زخه سچایو بکی زوار راډ باندې کا کم جائیو مانے رائے نکے میں مانے رائے جی گوزے مانے رائے شناخت کارڈ را والا کاغذ را والا دا کاغذ پتا سی نو ڈو مسال لا والا نو مسال لیشت وقت پتا کڑو مسال لا والا نیشت را دس کے بغیر ڈو مسال ازی راضی والا نو ڈو مسال م مسال نیشت او خان کس لگی جی دل دار گما دا تاو سو یلا زرا کو نور گاڑ والی زالا السلام علیکم والے والے دیکھو چتر آئے کاغذوں رو باس دے گاڑی والا د گاڑی کاغذونه د الټو درکم کړو موټر سیکل دا ته پسنه اسی زبو موټر سیکل موټر سیکل کاغذونه راګه ایک سو پچیس درکم کو سیونٹی دا تو پسے نہ سی روپ سیونٹی سیونٹی را کا دو سپر سٹار درکم کو ہونڈا مانا دو ہونڈا را کے کنا کمپیوٹرائز درکم کنا نقل دل درکم کمپیوٹرائز اوریجنل کاغذ را کا سادہ وقت لے لے اوریجنل کاغذ را کا انگلش کے درکم کردو کی انگلش کرا کا کاغذ خما سر نشتے تو سنگ بغیر کاغذ داسی کر دے زدا سے ہم لڑ باشم چکر مکر بو مرا سے کارڈ را والے جا نو کم کارڈ اسنا خری کارڈ را والے کو اے ٹی ایم کارڈ را والے کو دکان کارڈ را والے کم کارڈ را والے وہ دو خطے بندا اسنا خری کارڈ را والے اسنا خری کارڈ یار جی اسنا خری کارڈ فرا سر دو قسم ہے یو اوریجنل لے او بل نقل لے سادہ سادہ نقل دل والے کو اوریجنل اللہ والے کارڈ نا او کاغذ نا پرے دا وا خلک جانو گرا وا یار جی دار صحیح خبر او کڑا وقت یار سے گرے دم دازے یار جی تو خسا ہی سڑے ہاں وقت یار سے مندا جائے گا رے دو خستا دے یار میں نش گارو لے اس میں گارو خط خسا ہی سڑے مڑا تو ولے نہ پوئے یہ جانو گارو لے گا ولے پما خارخ تے یوز ال میدان نہ گارو نور سورہ جانو گارو وا شودا شودا پی سی درتا یادم پی سی پی سی نہ جی پی سی خدا نہ نالما پی سی یو سلورنیز دنم نال مستر کور نہ راتلم نہ پلار رال سلو پے راکڑے بس یار دا پریا لیسنس راوال شابالا دگ گڈ گاڑی کو وڑو کی گاڑی مانتا خزنن برابر ہوں متا بس زم موبائل را واڑم کم نوکیا موبائل کو سامسنگ سامسنگ او نوکیا دارتا نہیں یادو ما تا بس ز پولیس را واڑم پولیس او کم پولیس او این ٹی ایس او الٹ والا کمانڈ والا ملیشی والا کم پولیس او یار بس تے زخ د وارا تا کوا او مسکیر تا دوا کم کو دغه شان تا خزلی وانے کلم یار دوارا دمو کو یار بس ما ماپ کا یار زت شابا ما ماپ کا غلط خبر ہے اوکڑا خیر ہے کہ ما پی زمانہ مو واڑا ما پی دے خدا پاک نہ واڑا یار تے جی کنا نہیں جی زم جی زم خدا سو ماما گولن ماما